کیا پیا آہدا ہے راہب؟ ہاں، میرے نصیباں وچ لکھی نہیں اولاد ہے، کیتی حسین میری جھولی آباد ہے۔ میرے نصیباں وچ لکھی نہیں اولاد ہے، کیتی حسین میری جھولی آباد۔ ست پتر دے آکھیا، راہب توں جا۔ رب ڄاݨے تے حسین ڄاݨے، رب ڄاݨے تے حسین ڄاݨے، رب ڄاݨے تے حسین ڄاݨے، رب ڄاݨے تے حسین ڄاݨے۔ نبی مسجد نبوی وچ سجدے دے وچ، حسین پشت تے ٻہہ ڳیا۔ اللہ دی دید پئی، اللہ آہدا، جبریل، جلدی کر، میرا پیغام گھن ونڄ کے میرے محبوب کوں ݙے۔ جبریل آہدا، یا اللہ، کیڑھا پیغام؟ یا اللہ دی آواز آئی ہے، اتنی نماز پڑھ، ہو نہ بے چین، جتنی پڑھاوے تیکوں میرا حسین۔